أعوذ بالله من الشيطان
ہر قسم کی حمد و ثنا اللہ رب العالمین واسطے خاص ہے، تمام جہانوں کا خالق ہے، خالق ہے رازق ہے۔ درود و سلام امام الانبیاء سرور کونین جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی واسطے۔ سامعین محترم حاضرین، کرم بلا شبہ اللہ کا بڑا ہی فضل اور کرم ہے کہ انہیں بر وقت جمعہ المبارک کی حاضری نصیب فرمائی۔ اللہ تعالیٰ فرمارے ہے یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الى ذکر اللہ واذروا البیع ذلکم خیر لکم۔ جڑے والے نماز جمعہ واسطے تینوں بلایا جائے، اس ویلے اپنا کاروبار، تجارت، اپنی مصروفیات، ہر قسم کا کام چھڈ کے اللہ دے گھر آ جانا ہے۔ ساری خیر ملاقوں کے تیرے واسطے بہتر ہے۔ تے اج دا میرے جمعہ، خطبہ جمعہ، مستقل جمعہ دا پہلا جمعہ، انشاءاللہ عزیز اللہ تعالی نے اس مسجد اندر جتنی دیر پوری مرضی ہے خطبہ جمعہ کی ڈیوٹی انشاءاللہ عزیز اس علاقے میں اس مستقل جمعہ کے سلسلے دا اج دا پہلا جمعہ۔ آج میں بھی جان بوجھ کے لیٹ آیا، اس وجہ تھی لیٹ آ سکتے ہو تو میں بھی لیٹ آ سکتا ہوں، لیکن تھی وقت نال آؤ کرو گے تو میں بھی وقت نال آؤں گا۔ تو تھی منوں کہہ نہیں سکتے ہو قاری صاحب تھی لیٹ آ گئے ہو، تو جڑا خود لیٹ آندا ہے وہ کسی نوں کہہ سکتا نہیں، کہہ سکتا تے وقت نال آنا، وقت نال حاضری ہو جائے پھر وقت نال آؤ گے۔ جڑی گل شروع ہوئے گی شروع تو لا کے اینڈ تک، منہ تو لا کے آخر تک تم ساری گل سمجھ آئے گی گل شروع کتوں ہوئی سی۔ کیونکہ عام گل ہوتی ہوئے تو بندہ کسی نے کہہ بھی لگتا یار شروع تو گل سنا، خطبہ جمعہ تے پھر شروع تو نہیں نا، پھر تو جتوں گل مل جائے اتوں لے لو۔ تے بہترین طریقہ ہے یہ کہ جڑے بندے خطبہ جمعہ شروع ہون تو پہلے اس ویلے فرشتے بھی گیٹ تے کھڑے ہوتے ہیں۔ خطبہ جمعہ شروع ہونے تو پہلے فرشتے رجسٹر لے کے کھڑے ہوتے ہیں، وہ نوٹ کرتے ہیں کون کہڑے ٹائم آ رہا ہے، کون کس وقت آ رہا ہے، کون پہلے آیا، کون اس کو بعد آیا۔ لیکن جڑے والے خطبہ شروع ہو جاتا ہے وہ بھی اپنے رجسٹر سمیٹ کے تے خطبہ سنا لیتا ہے، یعنی خطبہ جمعہ دا اتنا ادب ہے۔ تے پھر اسی اپنے کماں وچ مصروف رہیے، اذان ہوئی ہے، اذان دتی ہے، اللہ اکبر اللہ اکبر کی صلاۃ کام کرنے والا اپنا کام نہیں کہہ چھڑتا، مصروفیت سے اپنی مصروفیت نہیں کہہ چھڑتا۔ اس کا مطلب کہ وہ کہتا ہے اللہ اکبر ایک علیحدہ گل ہے، میرا کام نعوذ باللہ اللہ تو بڑا ہے، اللہ اکبر اللہ سب کو بڑا ہے، آ جاؤ تو بھی نام لا کے بلایا ہوں، حیا ہے سلا حیا ہے بلا۔ اگر اسی نہیں آتے تو اس کا مطلب ہے کہ نہیں اللہ نے تو بڑی میری مصروفیت ہے، منوں پہلے یہ کر لا حول ولا قوۃ الا بالله، کوشش کریا کرو خطبہ جمعہ۔ تے پھر اپنے بعد آندا ہے ہر مسلمان ایک واری جڑا مہر میں کرتا ہے، یہ دن دی ایک ایسا اجتماع ہے، ایتھے کوئی جلسہ کانفرنس درس ہوئے کوئی پروگرام ہوئے تے ہر ایک نوں بلانا پینا، اشتہار چھپانے پینے، میسج کرنے پینے۔ یہ خطبہ جمعہ ایک ایسا اجتماع اللہ تعالی نے مسلماناں دا مقرر فرما دیتا ہے، کسے نوں کہنے دی ضرورت نہیں، ہر بندہ اپنے اپنے ٹائم نال آ رہا ہے۔ لیکن اگر وہ اپنے اپنے اللہ نے دسے ہوئے ٹائم نہ لائے تے رجسٹر دے اندر نام ہی درج ہو جائے تے فرشتے اللہ دے اگے پیش ہوئے تے نام ہی اللہ دے سامنے پیش ہوئے۔ ویسے تے اللہ نو سب پتہ ہے، اے فرشتے اس واسطے بن رہی ہے تاکہ تے عائشہ دے سی کہ نہیں نہیں اللہ اسی دے بڑے وقت نال خطبہ جمعہ دے جانے ہیں تاکہ فرشتے دا رجسٹر پیش کرے۔ مستقبل جمعہ دا پہلا خطبہ جمعہ اللہ نے نبی صلی اللہ علیہ والہ وسلم نے فرمایا جڑے بڑے گفتگو دا آغاز کرو تے اللہ دی تعریف تو اس دنیا دا آغاز اسی انشاءاللہ اللہ دے نام نال ہی کراں۔ آیت کرسی
تسی سارے پڑھتے ہو سارے مان دی اللہ دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا فرض نماز تو بعد جڑا آیت الکرسی پڑھ رہا او دے او جنت دے درمیان صرف موت آئے گی یعنی اگر اس ویلے تو موت آ جائے نا سیدھا جنت یعنی صرف اگر رکاوٹ ہے تو موت ہے جنت جو دے درمیان جس طرح دین اسلام کی کوہان قرآن پاک ہے اسی طرح قرآن پاک کی کوہان آیت الکرسی ہے تمام آیات کی سردار آیت ہے پھر یہ وہ آیت ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ مال صدقات دے اوپر پہرے داری واسطے کھڑو کے رسول اللہ صلی اللہ علیہ وسلم کھڑیا کر دیتا کھلوتے میں ایک شخص آیا بڑا نوجوان ہے آ کے کھجورا مہنگے تھیلے ادھر پان لاکھ روپیہ جی میں خود خرید کے لاتے ہیں اپنے مال ہے ساتھی پان لاکھ روپیہ لگا تھا بولا رہا کیا لیکن میں بھی کھلا لاکھ روپیہ کہوں نہیں مہنگے پائی آ رہے ہیں میرا اپنے مال ہے آ کے پھاڑ مار دے پوچھا کہوں نے بھائی انہوں نے کہا بڑے غریب ہاں میرے گھر بچے روتے ہیں تے لالے پیٹ بھوک رہے تھے انہوں نے لے کے جان تو لگا نہیں میں تو تیرے رسول اللہ کے پیش کر دوں گا انہوں نے کہا مجھے آج چھاڑ دے دیتے اگو میں نہیں رہا وہ ایک دن پھر آ گیا پھر آ گیا پھر وہی کام پوچھے بغیر گیا پھر پڑھ لگ گیا تو پھر آ گیا آج دن نہیں میں چھڑنا انہوں نے کہا بس آخری بار چھاڑ دے وہ حکیم نہیں کرا دی آخری بار چھاڑ دے پھر چھاڑ دے تیجے دن پھر آ گیا گل میں خود سے پہ کر کہ روز حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ رسول اللہ کے دستے تیار مانگنا جھوٹا جھوٹ بول کے گیا پر پھر آئے گا وہ پھر آئے گا انہیں آنا تیسرے دن آیا تو حضرت ابو ہریرہ کہنے لگے آج تک تو نہیں جا سکیا انہوں پتا لگ گیا انہوں نے کہا تمہیں جان نہیں دینا وہ کہنے لگا اچھا یار گل سن سودا کر لینا میں ایک دن ایسی گل دس دینا جے کر تو پڑھ لیں دروازے کھلے چھڑ کے بھی سو جا گیا تے ان شاء اللہ تیرا مال کوئی چور چوری نہیں کر سکتا اچھا پھر صحابی ہو گئے تھے پھر دین کی طلب نہ ہوئے کھچ نہ ہوئے میں کہتے ہوں کہ کیا بات ہے سبحان اللہ اے وہ یہ چیز سے ملنی چاہیے میں کہا وہ جو آیت ہے اللہ لا الہ الا هو الحي القيوم لا تاخذه سنة ولا نوم اگر سون لگے آپ پڑھ کے سو جائیں تو پورے چور چپٹ کھول کے سو جائیں اللہ تیرے مال کا محافظ مان جائے گا چور تیرا مال چوری نہیں کر سکتا فرمایا گل سچی دس گیا اللہ لا الہ الا هو الحي القيوم کہ اللہ دا نام آنا نا ہمیشہ قران پاک دے اندر جتھے اللہ دا نام ہے اوتی جڑے صفاتی القاب اور نام اور کی صفات اور شانہ کے تو ہونا ہے کہ اللہ فرماتا ہے اللہ لا الہ الا اللہ اوتی کو علاوہ کوئی معبود نہیں کوئی الہ نہیں کوئی خالق نہیں کوئی مالک نہیں کوئی رازق نہیں کوئی داتا نہیں کوئی روزیاں دین والا نہیں کوئی اولادا دین والا نہیں الا ہو وہ پہلے پھر پیر صاحب بیٹھے ہوئے مرید اپنا درد سنا رہا ہے پیر صاحب کی اکھ لگ گئی جس طرح گرمیاں آ گئی ہیں پکھا چلتا ہوئے تو نیند بھی آ جاتی تیرے پھر ہم مسیدے جی کہیں سو جا ہو جائیں تھوڑی دیر کا پکھا چلتا ہوئے تو مرید داری ہو جائے نیند آ جاتی ہے تو مرید صاحب اپنا درد سنا رہے ہیں پیر صاحب کی اکھ لگ گئی صاحب دیا کو لے کے آتے ہیں یار کی گل سنا رہے ہیں میں نہیں رکھ لگ گیا دوبارہ سنا رہے پھر مرید کی عقل کو ہاتھ بچنا چاہیے کہ جیڑا میرا پیر میرے کول بیٹھا ہے درد اور دکھ کو میں سنا رہے ہیں کول بیٹھ کے اکھ بند ہو گئی ہے تے نے سنی نہیں میں اپنے گھر بیٹھا ہوا تے میں اوتھے پیر نو پکارا تے کیویں سنے گا اللہ فرماندا میں دس نہ کون سندا سندا ہو پھر ایسا ہی ہاتھ رکھ لے کے جتھے مرضی بہ کے جڑے
ਜਿਹਦੇ ਕੋਲ ਬੈਠੇ ਆ ਤੁਸੀਂ ਹੱਥ ਲੱਗ ਗਏ ਉਹਨੇ ਸੁਣੀ ਗੱਲ ਨਾ ਅੱਧੀ ਸੁਣੀਏ ਤੇ ਅੱਧੀ ਸੁਣੀ ਕੋਈ ਨਹੀਂ ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਹਾਜ਼ਰ ਰਵਾ ਐਸਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਮਾਲਕ ਕੋਲ ਬਾਦਸ਼ਾਹ ਐਸਾ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਜਿਹੜਾ ਹਰ ਵੇਲੇ ਕਾਇਮ ਦਾਇਮ ਉਹ ਐਕਟਿਵ ਬੈਠਾ ਹੋਵੇ ਉਹਨੂੰ ਮੁਕਾਬਲ ਵਾਲਾ ਅਰਬੀ ਤੇ ਮੁਕਾਬਲ ਰਿਹਾ ਹੋਵੇ ਪੰਜਾਬੀ ਦੇ ਮੁਕਾਬਲ ਰਿਹਾ ਹੋਵੇ ਫਾਰਸੀ ਦੇ ਮੁਕਾਬਲ ਰਿਹਾ ਹੋਵੇ ਸਿੱਧੀ ਬਲੋਚੀ ਪੰਜਾਬੀ ਜ਼ੁਬਾਨ ਜਿਹੜੀ ਮਰਜ਼ੀ ਜ਼ੁਬਾਨ ਹੱਤਾ ਕੇ ਜ਼ੁਬਾਨ ਅੱਲਾ ਨੇ ਅਦਾ ਨਾ ਕੀਤੀ ਹੋਵੇ ਖੂੰਗਾ ਹੋਵੇ ਪਾਈ ਜਾਂਦੀ ਹੈ ਫਿਰ ਆਪਣਾ ਹੁਨਰ ਪਾਇਆ ਜਾਂਦਾ ਹੈ ਅੱਲਾ ਫਰਮਾ
ਅਸੀਂ ਜ਼ਿੰਦਾ ਹਾਂ, ਥੋੜੀ ਦੇਰ ਤੱਕ ਨੀਂਦ ਵੀ ਆ ਜਾਣੀ, ਥੱਕ ਵੀ ਜਾਣਾ, ਟੁੱਟ ਵੀ ਜਾਣਾ, ਹਾਰ ਵੀ ਜਾਣਾ, ਇੱਕ ਦਿਨ ਮਰ ਵੀ ਜਾਣਾ, ਪਰ ਅਸੀਂ ਕਾਇਮ ਨੇ ਨਾ ਹਲ ਹਾਈ ਤੁਰੇ ਕਰੀਓ ਕਾਇਮ ਦਾਤ ਉਹ ਸਰਕਾਰ ਨਹੀਂ ਜਿਹੜਾ ਦਾਵਾ ਪਿਆ ਕਰਦਾ ਲਾ ਲਾ ਹੋ ਸੀਨਾ ਤੂੰ ਮਲਾ ਨਾ ਮੋ ਬਦਿਆ ਸੁਣ ਮੈਨੂੰ ਊਂਗ ਵੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਤੇ ਨੀਂਦ ਵੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਊਂਗ ਤੇ ਨੀਂਦ ਦਾ ਲੈਂਦਾ ਲੈਂਦਾ ਜ਼ਿਕਰ ਇਸ ਵਾਸਤੇ ਕੀਤਾ ਮਤੇ ਸੋਚੋ ਕਿ ਨਹੀਂ ਥੋੜੀ ਥੋੜੀ ਊਂਗ ਨਾ ਲਾ ਲਾ ਹੋ ਸੀਨਾ ਤੂੰ ਮਲਾ ਨਾ ਊਂਗ ਨਾ ਨੀਂਦ ਤੇ ਫਿਰ ਵੇਖੋ ਉਹਨੂੰ ਪੁਕਾਰਨ ਵਾਲੇ ਇੱਕ ਟਾਈਮ ਦੇ ਵਿੱਚ ਕਿੰਨੇ ਕਿੰਨੇ ਪੁਕਾਰਦੇ ਕੋਈ ਇੱਥੇ ਬਹਿ ਕੇ ਪੁਕਾਰਦੇ ਕੋਈ ਘਰ ਬਹਿ ਕੇ ਪੁਕਾਰਦੇ ਕੋਈ ਪਾਕਿਸਤਾਨ ਚ ਹਿੰਦੁਸਤਾਨ ਚ ਜਿੱਥੇ ਜਿੱਥੇ ਜਿਹੜਾ ਜਿਹੜਾ ਬੈਠਾ ਆਪਣੀ ਆਪਣੀ ਸੁਭਾਅ ਦਾ ਕਰ ਪਾਦਾ ਤੇ ਸਾਡੇ ਕੋਲ ਦੋ ਬੰਦੇ ਭਾਇਆ ਕਵਰ ਦੇ ਦੋ ਵੀ ਗੱਲ ਕਰਦੇ ਹਾਂ ਅਸੀਂ ਨੇ ਯਾਰ ਇੱਕ ਜੋ ਕਰ ਜਾ ਪਹਿਲੇ ਇੱਕ ਵੀ ਤੇ ਸੁਣਾ ਦਿਓ ਦੋਵਾਂ ਦੀ ਸਮਝ ਨਹੀਂ ਆਦੀ ਫਿਰ ਫੈਨ ਕੈਸਾ ਬਾ ਕਮਾਲ ਸੁਣਾਉਣ ਵਾਲੇ ਕਿੰਨੀਆਂ ਸੁਣਾ ਰਹੇ ਮੰਗਣ ਵਾਲੇ ਕਿੰਨੀਆਂ ਮੰਗੇ ਇੱਕ ਵਕਤ ਦੇ ਅੰਦਰ ਤੇ ਪੁਕਾਰਨ ਵਾਲੇ ਕਿੰਨੇ ਸੁਣਨ ਵਾਲਾ ਵੀ ਕੀ ਕਿਆ ਸੁਣਦਾ ਜੇ ਇੱਕ ਸੁਣਾ ਰਿਹਾ ਹੈ ਇੱਕ ਸੁਣ ਬਿਲਕੁਲ ਬਲਕਿ ਇਹਦੇ ਨਾਲ ਵੀ ਬਿਹਤਰ ਸਾਨੂੰ ਤੇ ਇੱਕ ਟਾਈਮ ਦੇ ਵਿੱਚ ਦੋ ਬੰਦੇ ਗੱਲ ਕਰ ਰਹੇ ਹੁੰਦੇ ਕਿ ਯਾਰ ਤੂੰ ਦੋਵਾਂ ਦੀ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ ਫਿਰ ਦੇਖੋ ਤੂੰ ਕਿੰਨੇ ਪੁਕਾਰ ਰਹੇ ਫਿਰ ਐਸਾ ਹੀ ਮਾਲਕ ਹੱਕਦਾਰ ਹੈ ਉਹਦੇ ਕੋਲ ਉਹਦੀ ਹੀ ਬਾਰਗਾਹ ਹੈ ਦਾਵਾ ਹਾਂਜੀ ਇਹ ਦਾਵਾ ਕਰਦੇ ਨੇ ਦੁਆਏ ਕਰਨ ਦੇ ਅੱਲਾਹੁਮਾ ਇਨਾ ਨਸਤਾਈਨੁਕਾ ਵਾ ਨਸਤਗਫਿਰੁਕਾ ਇਹਦਾ ਸਿੱਧਾ ਸਿੱਧਾ ਦਾਵਾ ਹੋ ਗਿਆ ਅੱਲਾਹੁਮਾ ਇਨਾ ਨਸਤਾਈਨੁਕਾ ਅੱਲਾਹ ਮੈਂ ਤੇਰੇ ਕੋਲੋਂ ਮਦਦ ਮੰਗਣਾ ਹਾਂ ਤੇ ਮਦਦ ਮੰਗਣ ਦਾ ਦਾਵਾ ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਪਿਆ ਕਰਦਾ ਹੈ ਤੇ ਮੁਸ਼ਕਲਾਂ Thank you.
अल्लाह तो गैर नहीं थी, ये सभी इंसान का जिक्र हो रहा है कि जिन चीज तेरे सामने जाहिर है और जिन चीज ने यखन हो जाए क्योंकि अल्लाह सामने एंजल ही चीजों के सामने अल्लाह तो कोई चीज गैर नहीं बिल्कुल ऐसे तरह जिस तरह किसी चीज में किसी सामने सामने महसूस कर रहे हैं और एक तो बेहतर अल्लाह ताला हर शहर का इलम रखता है जिन साड़ियां खान हो जाए ये जरा आलिम उल गैब व शहादा या वाली अल्लाह वास्ते इंसान वास्ते इंसान ने खान हो गई हो जाए इंसान के सामने कोई गैर चीज है लेकिन अल्लाह तो कोई चीज गैर नहीं वो सामने बिल्कुल हर शहर जाहिर फिर अगली सिफत बयान की और रहमान रहीम सानू किसे ते रहम आ जाता है लेकिन वो रहम की मुद्दत बड़ी थोड़ी वो बच्चा मां भी मर गई है बाप भी मर गया है बहन भाई मर गए इकल्ला बच्चा है रोंडे है हर मुसलमान ने दिल अंदर प्यार है ये दी कफालत मैं दे दी जाए मैं नहीं मर लेकिन उसके दिल से वो ख्याल चलता है यार ये लगता है जिम्मेदारी तो भारी अपने ऊपर पा रही है क्योंकि सारे तमाम आलमीन का रब
ये दुनिया हो कोई और दुनिया हो और कोई ऐसी दुनिया हो जिसका सानू गिला भी नहीं रब्बुल आलमीन तमाम आलमीन रब अगे भी फरमा रहे हो अल्लाह अल्लजी ला इलाहा इल्ला हु फिर वही अरबाद अल्लाह फरमा रहे ओ यो अल्लाह ए दीदा कोई भी शरीक कोई नहीं दीद तो इलाहा पहुंचाना
ਅੱਲਾਹ ਫਰਮਾਉਂਦਾ ਤੂੰ ਮੰਨਦੇ ਭਾਵੇਂ ਨਾ ਮੰਨ, ਮੈਂ ਤੇ ਆਪਣੇ ਹੁਕਮ ਜ਼ਬਰਦਸਤੀ ਨਾ ਪਛਾ ਸਕਦਾ। ਅਲ ਜੱਬਾਰ ਮੁਤਕਬਿਰ, ਤੇ ਫਿਰ ਮੈਂ ਵੱਡਾ ਤੇ ਮੈਂ ਕਿਸੇ ਦਾ ਖੜਾਇਆ ਪਿਆ ਵੱਡਾ ਨਹੀਂ, ਇਹ ਉਹ ਜੁਗਰਾਹਟ ਉਹ ਸੀਕ ਨਹੀਂ ਕਿ ਮੰਨਣ ਵਾਲੇ ਮੰਨਣਾ ਛੱਡ ਦੇ ਤੇ ਸੀਕ ਜਾਂਦੀ ਜਾਂਦੀ ਵੀ ਜੁਗਰਾਹਟ ਜਾਂ ਨਹੀਂ, ਸਾਰੀ ਦੁਨੀਆ ਮੰਨੀ ਛੱਡ ਦੇ, ਹਰ ਮਖਲੂਕ ਅੱਲਾ ਨੂੰ ਮੰਨਣਾ ਛੱਡ ਦੇ, ਉਹ ਫਰਮਾਏ ਨਾ ਫਿਰ ਵੀ ਮੁਤਕਬਰ ਆ, ਮੇਰੀ ਸ਼ਹਿਨਸ਼ਾਹੀ ਔਰ ਬਾਦਸ਼ਾਹੀ ਇੱਕ ਰਕੀਬ ਰਾਤ ਵਾਲੀ ਨਹੀਂ ਆਉਂਦਾ। ਮੁਤਕਬਿਰ ਫਰਮਾਇਆ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਅਮਾ ਯੁਸ਼ਰਿਕੂਨ, ਓਏ ਬੰਦਿਆ ਮੈਂ ਤੇ ਪਾਕ ਉਹ ਸ਼ੈ ਕੋਲ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਮੇਰੇ ਨਾਲ ਸ਼ਰੀਕ ਬਣਾ ਲਿਆ, ਓਏ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਮੇਰਾ ਭਾਈ ਵਾਲ ਦੇ ਸ਼ਰੀਕ ਬਣਾ ਲਿਆ, ਮੈਂ ਤੇ ਪਾਕ ਉਹ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਅਮਾ ਯੁਸ਼ਰਿਕੂਨ। ਮੈਂ ਜਦ ਸ਼ਿਰਕ ਕਰਨਾ ਇਸ ਨੂੰ ਦਰਦ ਹੋਏ, ਬੜੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਹੋਈ, ਸਾਡੇ ਅਜ਼ੀਜ਼ ਰਾਤ ਨੂੰ ਬੜੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਸੀ, ਸਾਰੀ ਰਾਤ ਸੁੱਤੇ ਨੇ, ਉਹ ਹਸਪਤਾਲ ਇਸਲਾਮਾਬਾਦ ਮੈਂ ਬੜੀ ਪਰੇਸ਼ਾਨੀ ਸੀ, ਬਹੁਤ ਪਰੇਸ਼ਾਨੀ ਸੀ ਤਕਲੀਫ, ਤੇ ਕਹਿੰਦੇ ਦੁਆ ਕਰੋ ਦੁਆ ਕਰੋ, ਮੈਂ ਕਿਹਾ ਅੱਲਾਹ ਇਹ ਜੋ ਮੇਰਾ ਜਿਹੜੇ ਵੇਲੇ ਇਨਸਾਨ ਭੁੱਲ ਜਾਂਦਾ ਕਿ ਵਸੀਲਾ ਪਾਉਣਾ ਚਾਹੀਦਾ, ਕਿਸੇ ਕੋਲੋਂ ਦੁਆ ਕਰਾਉਣੀ ਚਾਹੀਦੀ, ਕਿੱਥੇ ਚੱਲ ਕੇ ਜਾਣਾ ਚਾਹੀਦਾ, ਮੈਂ ਕਿਹਾ ਇਹ ਜੋ ਮੇਰਾ ਐਸੀ ਤਕਲੀਫ ਹੈ, ਮੇਰੇ ਤੋਂ ਇਲਾਵਾ ਕਿਸੇ ਨੂੰ ਪੁਕਾਰਿਆ ਜਾ ਸਕਦਾ ਨਹੀਂ। ਇਨਸਾਨ ਦੀ ਤਕਲੀਫ ਬੜੀ ਸਖ਼ਤ ਕਿਸਮ ਦੀ ਤਾਰੀ ਹੁੰਦੀ ਹੈ, ਕੋਲ ਖਲੋਤੇ ਡਾਕਟਰ ਦੀ ਗੱਲ ਕਰਦੇ ਆ ਤਾਂ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦੀ, ਅਜੀਬ ਤੋਂ ਗੱਲ ਪੁੱਛਦੇ ਹੋ ਕੀ ਹਾਲ ਹੈ, ਉਹ ਗੱਲ ਵੀ ਸੁਣਨ ਨੂੰ ਇਨਸਾਨ ਤਿਆਰ ਨਾ ਹੋਏ, ਹਾਲ ਹਾਲ ਤੇ ਹਾਇ ਹਾਇ ਕਰਦਾ ਹੈ, ਉਹ ਆਂਦਾ ਹੈ ਅੱਲਾਹ ਨੂੰ ਸ਼ਿਫਾਵਾਂ ਦੇ, ਉਸ ਵੇਲੇ ਆਂਦਾ ਹੈ ਕਿ ਕੋਈ ਵਸੀਲਾ ਪਾ ਲਈਏ, ਆਂਦੇ ਵੀ ਵਸੀਲਾ ਪਾਣਾ ਚਾਹੀਦਾ, ਕਿਵੇਂ ਵਸੀਲਾ ਪਾਣਾ, ਇਹ ਕੀ ਅੱਲਾਹ ਤੱਕ ਪਹੁੰਚ ਰਹੇ ਮਸਾਲਾ, ਫਿਰ ਦੇਖੋ ਕੈਸੇ ਕੈਸੇ ਮਸਾਲਾ ਐਸੀਆਂ ਐਸੀਆਂ ਨੇ, ਆਂਦੇ ਨਹੀਂ ਮਸਾਲ ਹੈ ਕਿ ਕਿਸੇ MLA MP ਨੂੰ ਮਿਲਣਾ ਹੋਏ ਤਾਂ ਪਹਿਲੇ 84 ਨੂੰ ਮਿਲਣਾ ਪੈਂਦਾ, ਫਿਰ ਤੇ PA ਨੂੰ ਮਿਲਣਾ ਪੈਂਦਾ, ਫਿਰ ਸੈਕਟਰੀ ਨੂੰ ਮਿਲਣਾ ਪੈਂਦਾ, ਮੈਂ ਇਹ ਗੱਲ ਕੀ ਪੇ ਕਰਦੇ ਹਾਂ, ਫਿਰ ਆਇਆ ਨਾ ਹੁਣ ਆ ਕਰਾ ਤੂੰ ਇਲੇ ਹੀ ਮੈਂ ਹਾਬਲੀ ਵਲੀ, ਉਹ ਮੈਂ ਤੇ ਤੇਰੀ ਸ਼ਾਹ ਤੋਂ ਜ਼ਿਆਦਾ ਨਜ਼ਦੀਕ ਆ, ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਵੀ ਸਾਨੂੰ ਪੇ ਦੇਣੇ, ਫਿਰ ਮੇਰੀ ਵੀ ਮਿਸਾਲ ਸੁਣੋ, ਉਹ ਆਂਦਾ ਨਹੀਂ 84 ਨੂੰ ਮਿਲਣਾ ਹੈ, ਸੈਕਟਰੀ ਨੂੰ ਮਿਲਣਾ ਹੈ, ਉਹਦੇ PA ਨੂੰ ਮਿਲਣਾ, ਫਿਰ ਮੈਨੂੰ ਮਿਲਣਾ, ਮੈਂ ਬਣਾਏ, ਕੋਈ ਸ਼ਹਿਰ ਬਣਾਉਣੀ ਹੋਵੇ, ਬਿਲਡਿੰਗ ਬਣਾਏ, ਟੇਬਲ ਬਣਾਏ,
ਜਿਹਨੂੰ ਮਰਜ਼ੀ ਪੈਦਾ ਆਖੋ, ਜਿਹਨੂੰ ਮਰਜ਼ੀ ਪੈ ਆਖੋ। ਅੱਲਾਹ ਫਰਮਾਇਆ ਜਿਹੜੇ ਸੋਹਣੇ ਨਾਂ ਨੇ ਉਹ ਮੇਰੇ ਨੇ, ਜਿਹਨੂੰ ਮਰਜ਼ੀ ਪੈ ਆਖੋ। ਲਾਹੁਲ ਸਾਨੂੰ ਉਮੀਦਾਂ ਵੀ ਪੈਸੇ ਖਾਲਕ ਔਰ ਮਾਲਕ ਔਰ ਰਾਜ਼ਕ।